لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی به خدای مازبن که ام بردوامی سر خواندن چل حدیث امام نووی. ام گشین حدیثا 33. عن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال. ابن عباس خود تعالی جوی و ببی راضی بیتن بیشتن پیغمبری صلی الله علیه و سلم گفت: لو يعطى الناس بدعواهم لدعى رجال اموال قوم و دماءهم. بیشتن پیغمبری صلی الله علیه و سلم گفت: اگر آخفتن و گوتنا هندک مروفا بیده کرن او دی داخاز مال و خینا هندک آگن. یعنی اگر هر کسی که تشتی گود مروی گوی خود داری و گوتی همه توی درستی وی گفت که او دی داخاز مال هندک آگن و اب خود نواسایه و دی داخاز خینا هندک آگن او خود اصل دا نواسایه. ولكن البینة على المدعی. بله با پیغمبری صلی الله علیه وسلم چه گود؟ گود او دعوت تشتگید کتن او داخاز تشتگید کتن ویت نشانک و بلگک وی هبیتن. والیمین على من انکر. و هر واسا او کسی کو شکایت و دعوت سر هاتیه کرن اوی کود بیشتی واسانیند ویتن سیم بخوتن ویتن بیت دیار کرن. وقتی کو کسی کی شکایت خبره دف حاکمی یعنی در دف هر کسی گیری بیتن کو بیت حاکم ما بین وانا دا اوی کو دخوازتش تگیب کتن ویتن نشان و بلگک وی هبیتن و بیجتی نشان من اوهنیه و بلگی من اویه یعنی شاهده من اویه ها وصا دیشتن دعویل سر اوی کسی هنیکتن. اما هگر چه بلگه وی نبون چه نشان دف نبون و همال دف خوبی تشتی هنی بیجتن وی گفت که دیه تارت کرن و دی بیجنه توی خلطی و اوهنی نواسایه وکی تو بیجی بو چی چنکی چه بلگه و چه دلیل سر نینه. اما اوی دعوه هاتیه کرن هگر این کاراوی تشتی نکر و نگوتی افتشه هنی واسایه وی گفت که اوی دعوه کری یه حقه و اوی دعوه هاتیه کرن یه نه حقه و اگر اوی دعوه کری چه نشان وی نبون او یه نه حقه. بلی پال سروی کسی اوی که دعوه سر هاتیه کرن چه تشته؟ والیمین على من انکر. وی گفت که اوی حاشاتیت که تو بیش نفتشته هنی واسانینه او دی سیند خوتن ویتن سیم خوتن و بیجیت والله افتشته هنی واسانینه و سیندی بخوتن و افتشته هنی حاشای واسانینه. دویلی دا چوب مدیاد بیتن ناچه بیتن هر کسی که دعوه کر دا خوازاتشتگی کر همه تو بیجی درسته. نخی شریعت اسلامی با همی تشتا سنوری دانای و با هر تشتگی حقی وی دایی. وقتی که کسی اکتید بیجیت فلان کسی حقی منی خاری فلان کسی مافی منی خاری ویتن دلیل کو بالگیک وی هبیتن حتی کو جبیت قبیل کرن و هر وصل سر کسی دی جوی حاشیت کردن ویتن سیم خودو بیشتی او هنی وصانینه ویجا ویری بو مدیار بیتن که رب العالمین حق همی کسایی دایی و رب العالمین حق کسی که ابتعدای نادده کسی دی بلکو همیتش شریعت اسلامی داد درستن و هر وصل حتی شریعت اسلامی بیشتن او کسی که یه حاکمه یعنی حاکمیت ما بین وانا دو بکتن ویتنش خالی تعالی بطرسیدن و تقوى رب العالمین بکتن شبركو او بريارة او داتن او هني رجا قيامتي او بي مسؤولة ورجا قيامتي دي حسيب ديال هيدا كنن يعني دفيتن حاكم تقوى رب العالمين بكاتن او كسيكو دعويت كاتن بلغاو نشان في هبيتن واجر حاشاي هاتا كنن فيتن سين دي بخوتن داكو ما في هر كسي كي بدرستو هبجي هيتي حتى في بلا بزبت والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال